رشوت خور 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 ویکسن ملی بھگت پہ ہسا لاسٹ ایفر نسا نسا کس ملازمت ونان یہ سا چرس سگریٹ چیت کس ملازمت ونان نسا امس ہسا آو چکر پانے نسا تم وز کہیں خالی بس غلام نبی ڈار مالس ناؤ غلام محمد ڈار یہ ونکس نوکری انڈر یہ ونکس ڈیوٹی انڈر یوتان یل پاورس فالٹ کڑنے گو ونکس سورے ڈپارٹمنٹ ونان یہ ونکس پہ ہاون تک ساری گواہی دان یہ ڈیوٹی ونیک تین اوت پہ گئی دہ لڑکے اس کیسس مزہ دہ لڑکے اگر کس افسر پن بچہ پاورس لگہ تمس تر فکر پاور شیر یہ اتنا پاور دیا شرا بوبے ونی پاور لہٰذا